يار هي ڪلهه مون وارا مهمان آيا پر هن ائين تڪڙ ۾ وري ڀڄي ويا. پر ائين لڳي ٿو ته غلطي منهنجي به آهي. اهي مهمانن کي اتان آيا آهن انهن کي گهرايو آهي اوطاق ۾ مون ويهاريو پر هنن کي مون کارائي ته ماني به ڪونه. لڳي ٿو ناراض ٿي ويا. راجا روستم ته اڳي ئي ايندو آ پر هاڻ اهو به وري ڍيسٽ ماڻهو آ صفا ذري ذري تي معنيٰ ناراض ٿيو وڃي. وري بشير اڏي جو آ اهو ته معنيٰ اهو ته عقلمند ماڻهو آ نه ان کي ته سوچڻ کپي نه ته بابا ڪڏهن ڪڏهن درياهه به ڪنارو ڏيو وڃي. اوهان کي مون ماني ڪونه کارائي ته اوهان کي ايتري غيرت اچي وئي. اها وڏي ڳالهه آهي يار الا. هڪڙو ته معنيٰ ماڻهوء ۾ ڪا سڃاڻپ ئي ڪانهي رهي. وري هو ڊگهو، اهو يار آ اسان جو ڊگهو غلامند ٿيٻو. معنيٰ جنهن مهل اچي ته بابا ماڻهو ايندو آ، ويهندو آ، انتظار ڪندو آ. هاڻ ماني جيڪا پچي پئي ان ۾ پنج ڇهه ڪلاڪ ته لڳندا نه. جيڪو ٻڪرو رڌجي پيو ان ۾ ته ٻارهن تيرهن ڪلاڪ لڳندا نه. چانهه جيڪا پچي پئي اها لهر ڏيندي، اٺين جو کير ايندو، چانهه ٿيندي، وري سليماني چانهه ٿيندي ان ۾ به ته ٻه ڏينهن لڳندا نه. ايترو به صبر ڪونهي هنن ۾. ٽي ڏينهن روزو به ماڻهو رکيو ڇڏي. ۽ سڄي پاڪستان کي ڏسو نه، پاڪستان سڄو بک تي ويٺو آهي. هنن کان ٻارهن ڪلاڪ بک برداشت ڪونه ٿي معنيٰ ڀڄي ويا. ۽ هو ٻيو مجازي اهو اسان جو يار آهي. هي پرچي لکي ڇڏي آهي نه ڇا؟ ها يار مجازي جروار. راجا روستم پالاري، بشير اڍيجو، ارشد سوڍو، غلام محمد ٿيٻو، اسين چارئي توکان ناراض ٿي وڃون پيا، مرچو اسان ڏانهن جي آئين ته اهڙا ٺونشا کائيندين جو زندگيء ڀر ياد ڪندين. راجا روستم چئي ٿو، توکي ڦليلي مهريء تي آئين ته آئون توکي ان ۾ ٻوڙي ماريندس. دشمنيون پيون ٿين ڇا؟ ۽ بشير اڍي جو چئي ٿو، تون رڳو هيئن اسان واري پاسي ڏانهن اچي ڏس مرچو، توکي وات ۾ مٽي وجهي موڪلينداسين واپسي. يار بشير، بشير جهڙو ماڻهو ائين پيو چئي. ميرپور تون رڳو اچي ڏس مرچو، ته توکي وڻ ۾ ٽنگي آئون ڪٽيندس. اڙي غلام تي واهه تورو هٿ هلڪو جاني. اي لڳي ٿو يار مارا ويا ڪاوڙي جي يار. پر هاڻ پرچائڻو پوندو يار آئون به مولائي ماڻهو مون انهن کي ويهاريو پاڻي مون سڀني کي پياريو ٻه ٻه گلاس مون سڀني کي پاڻي پياريو ويهاريو، هيڏي مون عزت ڪئي انهن جي، هي بسترا هنڌ آئون کڻي آيوس، مون ويهاريو، رڳو ماني ڪونه کارائي، چانهه ڪونه پياري ته من ائين ٿي ويو. وري به يار ناراض نه ٿي نه، اڃا بس اسٽاپ تي هوندا، آئون هينئر ئي وڃان ٿو. بس اسٽاپ تي ٿو وڃان، منٿ ڪري هي بک ۾ ويا آهن، ماني پيا کائيندا، هوٽل تي جا ناشتو پيا ڪندا، آئون به وڃي هنن سان گڏ ٿورو کائي اچان ۽ پوء وري هنن کي پرچائي ٿو اچان، ائين ٿو ڪريان.